هر کیم کی اولدو عشق آشناسی، اود توتسا یانسا، چیخماز صداسی. یانسام دیلیمدن. معلم شخصیتی‌دیر درس دئییر. او جور کی، قلبلره حاکمدیر، درس دئییر. من شاگردلریمله واقعاً بیر یاخین بئله علاقه باغلامیشام. 373ده باغلاییرام. 73ده باغلاییرسان. بیر گون ده عؤمرومده، 40 ایل عؤمروم زاددا، درسیمده ناظم اولمامیشام، مدیر اولمامیشام. من فقط درس دئمیشم. داش آتاندا اول گون گئدیب گجی گؤتورموشم، اؤپموشم، درس دئمیشم. هه، آخیر گونو ده 80 نئچه‌ده گجی اؤپوب قویموشام اویا، درسدن خداحافظلیک ائله‌میشم. یار مست اؤزوندن، من مست اؤزوندن. ارغوان کوچ نکن، پیر نشو، پای بگیر. همچنان سوی تو یک جفت نگاه، لبریز ز آه، با بغض و حیا، منتظرند تا بار دگر سبز شوی، سبز شوی.